بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. هذا اللي سلام منها رنتو أنا ونكسن إن كسر الوادة برنامج قارة وعم فرنتين دونه. أنا جو محمود عرب وصاحب كي محمد بشير حاشي. محمد بشير إن أقسام يا وقال محمد أخيرت يوتيوب كا إن قد دعونا يسمير بقول دكتور محمد الله إن هاي وقت جايبي وحنا يوتيوب يوتيوب كا إسكراب فيسبوك كا إن يوتيوب كا وحنا سكر أقول بدلنا إنستغرام سكر أقول بدلنا يوتيوب كا حلا ده ذكر يوتيوب كا إسكراب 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 صار يوتيوب كا عرب إن وحنا برنامج جو أيام صورنا وبدنا تحنا وحنا كسر هذا الدونا قبلها فنانين تاء قبل أقو أخلاق الدرن أقو ورك بدن قبل أقو دراجة البدن إفنانين تأ خبير كيف سو جيدو قبل أقو في أنا أقو كم عاد خبير كيف تأ حصلنا قصار لنا رجع سوماليات خبير هذا كيف سو جيدان جور ك يلقى الشدة يوناج خبير هذا أقو في عن خبير كيف سو جيدان قصار لنا لكن يكو أقو أخلاق من أنا لجورسن دمر كديلا oo garaac xariirta ku garaac waan ka soo laan laakin barnaamijkan gaarka ah waxaan kaga hadli doonaa 2018 ilaa 2019 gabdhaha Soomaaliyeed 2019 arimaas hunno washigina kuwan lagusan oo laga arreeytay qabiilkaas laga ma guursado kuwa xataa aan bishil xajir qabiilada ka guursatay ninku biyeelinu yaa wa asbax bismillaah wa asbax washig wallahi washigina qabiilkaas naqti nin ka guursado wa u dhimanaya u dhimanaya wa u dhimanaya ama fakhrinaya wa asbax kan maqli jiray ha naqti tarada laga dhinto ha mantrada naqti ninkii u dhinto ha labadan nin ku xigtay guursatay waydimataa maqli jiray way fakhriyan markabka ka qusan maqash ibal markabka ka qusan haye la gabar reerkaas uu guursaday barra cala bam markab ana ku soo wada bismillaah markaan bilaabayna liiski gabdhaha Soomaaliyeed aad bay u badiyeen horta aw waa qaybta kubad kasto gabdhaha Soomaaliyeed waa qaybta kubad liiski maxamed bashir liiski buug noo soo qabo buug maxamed bashir noo soo qabo liiski qabiilada aad bay u badiyeen een aad bay u badiyeen laba soo koobi kara maxamed bashir qabiilada waa intaas waa qabiil walba jufo walba markii mid aan saal oo kale leeyahay dadii aan kala qabiil gudid saal markii leeyahay reeglo le reejala fre ayaan le reen caale soomaan waa halkaas bay ku leeyahay maxamed reen abdi intee ku qorin soo jid ayaan la markii leeyahay ayaan la markii leeyahay een ayaan la markii leeyahay eer markii leeyahay ayaan le reejala absiye وساس ساس بقى أتحين معك سفعم واجف وجف حتى سأل نسكو إيدي سفعم وحنكون بلاوي نعم بشير برانج نقول دقل نعم بشير وشم وائل وهوية دارات دارات دير دقل يمرفلة يبش شنع بش شنع يبش شنع هوية دارات دقل يمرفلة دير يبش شنع مركو حيلق روح بدل ها شنطة وما بقولين ما بقولين لك أود قيبس ما شنطة ما كان سيكة ضغط ما عم بشير من أكو شيء واحد أود قيبس ما أحد وحن كهل لأن ضبط كهوري سوجر وحكاه لين مرة وبقوس بدلا عدونك سفيع عدونك شنو على جاي من روسك وبصري أود سفيع كده مراكك ولور لورين سفيع قبيلة على جاي إن شنو كوا يقرا أنا قرا صناعير ما أنت كوا كلا كقرا صدقان أي بعدين شنو إن كوا اللي جو جورسي جلو جورك يكون في عناير كوا كلا إن ما أنت ويجي متصل كان دم بق ساس بقى وشرح إن عدد كوسو جد برينا وبلاوي نعم بشير واضح أرت قبيلة الصومالية سفيع جبنا وجو قرا البدن سفيع حكى لشين رول بهانته المهمته وداروبا سفيان وهرتيا سفيان حواله وهويه سفيان هوبر ودقلي من الفلاح سفيان هيك إيه عشان سفيان يبقى سياح سفيان بنادري وبش ماذا بغردي ايو اساق وليلك جوج انتاس وليقيا اساق وقادين جوج وقادين بقى وقادين ودارودا سفيان هذا وقادين إيسا سفيان يدقش سفيان وقبلها أقول قرح ذو البدن قبلها صومالية مرك اللي يراد سفيان إله بقول حسية حوالي مدف فوق بيها يستان قرح ذو قبلها أقول قرح ذو وحدة انت أبوين وكذب إذا الله مليك رب
islaantii beerulu beerulu mutqan beerula adda abuun hadraabi waan wuligiis guursan adda wadhow guursade ma hadraabi sifaa ilaa caafi waxa nu seenay gabadhi xawaad marku arko ruukan jaalaad beerula li jir beerula bul baxanta markii ligaa saada cala wursan allah uu naxariisto maala si okay ayda islaam weyna faras baa dor dor ma adna ayan xifa ilaa uu naxariisto inaan guursado ha hadda hayl la maamad hadda quruxdu leedahay soo maarka saada cala wursan ilaa hukoon ala la ma asal ina la ma asal ma fiiriyo quruxdu baa la fiiriyaa isoo jiidashada ma jeclaatay محمود عربي ولا جعلها الله من حريستي عد يا بنتي عرفون ودقونك ودقونك واتصل الله يا شوف اوكي قولك قولك يا مضن يبقى انت قروح بدل قروح وصل قرينا وبعد حوال وصل قرينا كم كلوا بغينا كثير وقيبت لبعض ابين كلوا بغينا وقيبت كود برامج خبير صوماليه ان كجرين مجد تقبلوه سفيان هل مقبول دقينا سفيان وفرح بالدنيا كو وفرح بالدنيا هذا عرفت وحي وقيهين واك الله يا كوات كو وفرح بالدنيا سوضا اي وحن ايقنا قولك معنا بشير اي ابتها قولك نمانك أورون نمانك أورون أورون أفي عن تقالي سفيا نمانك وضع أورون سفيا ايانك الله يا محمد بشير الشيخ قال واصح وليسكي يوجد الشيخ شغال برشلة سيرة ولك شغال قبلها وقرح لك جاي بنادريك اللي سوق لاين قلق من درشل إلى كوجته ها بنادري قطبك قطبك هو دير الله الله قطب لا بقى بسم الله الرحمن الرحيم لا بقى عم بتشل ده قول سيد إبك جيني لوك جيني ما شاء الله أنت قل حليك جيني ما شاء الله نوم بليك أخويا لا بقى قطبك قطبك أنا واقطر قندرشاني عبد قندرشي قندرشي لا إله إلا حلو دورشو شمو أوتك نعفت قرح ويل مرك إيه ذا أوكي جورك هاي دبلي يرحمك الله يهديكم الله يسوع دبلي بس بيري انت اسم مرك لي ذا حس مرك لي ذا ذو مية الحمد لله مرك لي يرحمك الله ما هو متغير حس قفك والله هذا حس أنت هذا رونو شيء جوا صدقت والله ورك ما شاء الله دبلي عن الجورك وتاتري ما شاء الله وتاتري دبلي والله جورك قبلها الصومالية ذي إني منك قرر جعل صبر بوقاته دخ علي دبلي ما شاء الله كو دبلي بلود دبلي إيش دبلي ولي قرر جذع منك بدل بوقد والله فر الله اسمع إلى تحت عندك كل شيء سنقولي سنقولي اسمع إلى تحت عندك كل شيء سنقولي دبلي قبل علاش بيا اسمع وات قام وياه وين اسمع العبد اسمع تحت فيري هذا قبل هذا جوسين يسدوا لكم كورس ما شاء الله بخروح كل ما هو جوسين سجعوا حلا حب مفر أي وانت نولع الدنيا مفر أي أي اللي يفر ما دايس أفكار ولا جو ما قلنا يفر ما بيجي غنم فأنا بيجي غنم حبر قدير سعد حبر قدير سعد إير أيام لا ما شاء الله إير أيام أيام ما إير لا ما قدر بنيهم سؤال كويل ماي مرصدة والله بالله تالله أنت إلى الجيان ممكن كقصور ذاين بقى بكون دفاعين كل ما يا والله بالله تلا مرصدة ده كقصور ست هذيك سكرافة يا والعكة والعكة حتى دفاع مرصدة قصور ناق مرصدة عقوق عرفت مرصدة محاكو قرار يا كل حل درسك ما أنت منا كقصور فيري يا كقصور فيري إنك درسك ناقت أردس وعلى أركي إنك أنتي ساتر إنك كقصور يساوي ناقت سكرافة عاد بكون دفاعين أهل بيكون دفاعي وتقول يعرف ما شاء الله وتقول يعرف ينيك النيكو يبخبخ يبخبخ مجرتين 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 شن ما شاء الله حكى لك يجين إنه أمس كمش لا ها وأوكي مجرتين والصحر فينا جود شن مجرتين ها حتى دقيست سف وجذب له قوة مرص صعد اللبا إيه وعير سدح مرصد اللي عير عرب قد ايام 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 حكل بعرو ايام يو ورفوس يا فوس ايو ايو يا ايو ابغره ايو ابغره وسيق وسيق اللي قلنا وسيق اللي تبع خلاص وسيق اللي معها كل شيء في عير ايام مرصد وافرة مجرتين اوتك كوكورون اي شن واي مرصد والله اوكي حوال ها ان مركه كان لين كلمه معه واسكوميد حيث مدامان بالعدل جروب كود اللي مو قرصه لا
إنه أمريكا مرتا، عرفت أنت سلوكية، قال جعل، معلق مرتا، قال جعل، دهر عن جيسون، حلوك أنا شو عشوش ساكن بقايا بيك، قال جعل، جوجوش يصير رقم رقم حوار ده متقن، عرفت أنت شو بقايا، بلق علنا يا حبيبك، كنترك، وقال جعل، كل عليك، وصلنا، فرعون قال جعل فرعون يا، لو كنا ضلع يقصر. ما بجرت له وأهل الدين ما شاء الله وأهل التقوى قال جعلها يعني وأهل التقوى أحمد عبد الحسين قال لي قال جعلها يعني قبيل كلي راهذو أبقال اسمه أبقال مدلود وحن قالنا مركان متقان مركان مع قالنا داوتك وكالي مركان مع قالنا داود محمد اسمير ان محمد شيء داود مي داود نمس ما يوسك تاريخ الصومالي متقال داود نمس الصومالي لا داود نمس الصومالي نمس الصومالي نمس الصومالي ما يمارم آه نمك أول عكس لكن واحد الصومالي اسكت ترى اللي جيست خبير كليل هذا أبقال هذا جوست هذا دارب إن بري وقت ما كرت عم بشيء بريت وقت ما كرت عم المها قدرت إنه حاني سفاح ونور سانتة وحاني سفاح ويكتب لما تصل سفاح وعربت إكاس إنه جيو سفاح المها جا سفاح ومستقبلك المها جا كيف كريس سفاح قرصو ناقم دلوده أبقال أبقال قبل البوس كم بيجي ليه وكو المها كودا قالينا والله أنا كودا قالينا وصدق والله يا عبد الله كمان أنت كوك على ناق أبقى مركز توجز توجز أرتا أيك الدين تسف عن ويقاني أبقى ما شاء الله أبقى الدين تأيسف عن ويقاني دمر كودة الدين توي قاني وفي عينه وحلا برت الدين تأوف في عين وحي أقول لي حتى أبقى لك أنت وضبطنا قبل هذا سير الدين تأي فرت إنسان ده كله الموس كون كلام ما بلا كون كلام لا يلا فينا عروق الدين تأي برتنا كله ما شاء الله الله يرسلك إنسان قاني أبقى سدح ما بيه سدح وجدت وأبقال لا أسمع ما أقدر أسمع بس أسمع والله ما بحرب والله ما بحرب ما قط على نوقيله يقول أبقاله بقول قارن ومقتنك ما شاء الله أبقال كمرك وبقره وحلا شيكر يروح لقى حل كره ما شفع وذاد قبل وذاد ده أوفي عن هي قوت المامية وذاد دور حلو حسن غيره حسن وقبلها لا دير وقن قبله هذا واحد قصو شكل المجر دير قبله هذا قبيس عليهن عليهن إلهيكم مثل من دين الدمار عليهن عليهن إيشي قوادك الإيشي ولا ما إحسابي كلامك وقاعدين كدير كاسيني دير إجمالك بش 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 يا قبويه قبله هذا يا حر قبويه كلاقات يا حر يا حد دريج عم ديري دريج عم ديري كل قدر عرقتني كل قدر عرقتني صدّن أفرطنا كأقل ويا حرا ومحمد قول قالته بدي بان نمك لي ده نيوم متقع نمأهيبي نمأهيبي ما قبر كيف قرحة ضرر حمر كوارك والله مجست ولي بارك بدي بان واي نمأهيبي وقصامينا مكة وساسي أتعين دقل إمريفلا هو بدنا نجلو راح وين إلى
ما أنت طبعاً يكون ده عن دكتور سر جامعة ماستر يكون ده عن سفاح يكون ده عن نبدأ ساعة ك وحبيب برتان حبيب جديد حبيب برتان جامعة هذه أبقى الكوب برا الحكي برتان بدأ من كي ملاه بدأ هو برتان بدأ كوي جديد جينت حبيب برتان بدأ جينت قبل أبقى ما يدينت ما أدي واحد ما أدي مبرتان دينت قبل أبقى القرآن كأنه بينه ويرتاح قبل أبقى القرآن كأنه مين ويرتاح دكتور سر ما كبر حن جامعاتكم لكم الدران دكتور سر ولا بيسيا ولا قرآن أذكر نعم محمد يعني شيء عشان تقول ورسين بارك وسكول جاي عادي بسطة صلاة بسطة مقال ناس يسكفوا ريال ما أنت ولا مستر دقيق واحد اللوجو جينا كم مشغولان مركز بينك توعي الله يسعى شيء على دب وستيد الله وصدق معي على وقت جاد بحكوله مسي مستر بي اي دي ربي يصدق ورب جوكتور كذا الله وصدق حاله وسوالي شق عشان سخن غير حد قبل شق هذا دونت وحلوليه وحكي أنت تبانكم طلبا تنكم ووحك ووحك غير عالية وبحجة وأراس كي يجودي كسيدري كحد ما أروح رمادي اكتسو سارين هاي شن بقول دور كبر نقول بقول مين سكر عليه حيل قبلي ماشي كبارين سيلو ده هي كينا وروح ما نجري وبارين قيمة غالية هذا شن بقول دور هذا اللي تقول شيء قال كحد كدون شن بقول دور حدي الودي أنا قيمة والشيء إن حدي جديد حوا الله سيسو كل عيكن أمباري سيلو البنتا سيلو ده وقولك بنتي وقولك بنتي تحير ربع مرك الوطة جايبا إلو ذا عربو مرك الوطة روح في الله الله إله الشيكو ده هاي تنب ده شيء ده هي بناد دري قان كله تنب إيشا منوكي شيء يسا منوكي منوكي ما بغل منوكي وقرا ديتو تنب واتنب إيشا شيء بناد دري قان كله مرشريك بلاي استمارت دمية حمرو يني درج انت العيكتا الشيء أنا وشيء حتى كلا ويلو قسينا ويقوب بودا دانا ما أقول نيكا نيكا وصاحبك وبيجري وين عجبين اللي يجري ها أمر كده مقصود ذي ومنا ومنا عليه منا عجبين ومنا ما قلت تقول ومنا جميل نقطة بابا إساق إساق إساقة نانكا كحن مياني نانكا حمد أنا وأنا وكله حد أنا كل شيء أنا وكله ما هذا عيبه ما حد عيني بس بوقت أدري حد عيني ما حد عيني ما حد عيني نروح خالد الدنيا خالد سيد بكرة ويح واقعي لما أحمد حوس بارك الله قسم بقول لك ليستون سان وش اللي نبي ها حوس ودع الله أكبر بحنا لك مرك قيلان قارنا وسان قارنا وسان شوف يا كو برتا وبقول كي بحال برتا أيك وسان مرك مرك نو نبلا هن لرك بدن قروح بدن إلهي بسي أبت مع بسيف طيب طلب هذه البرنامج كان قل أيام بين دم سوق بدنا فضل إسكراب سارة طيب طلب وحن كل شيء قاعد يجلس طيب طلب سمرون قبيل كل هذه جود بيسة درجة وقصة رئيسة علمية يقولون الجوا مصدر بكم يا رأيك دينتي وحاب قص وحاب قص يدار البحر ماذا أبدون كي حد عرض حفيس والبايورب إمريكا هذا اللي جوا سمرون رجعت سمرون أما جود بيسة جود بيسة هبل بودي بورم يقول بحنتي ابقى الشيخ علي ما عدي دجال وزنجلي لانك لا كسي بلاي بلاي دش شان وبقر عبد الرحمن جورك لو لا دش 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 هذا مكر هلا ومسكين وقنع سته حنتي لي البري بوساس البروية شوف عم وجيجين قبل ليك لك دون ليك تي لا لا كنا وجيجين يوعدان ما يرى الشيء من كل جان اي كما شكل كذا انا طبعا معك سميه بده جنا كما خبي كذا حال انا وحال انا ما عرفت بقول لك والله لكن وجيجين وانا سالك وحي سميسي ها وحد سمي قدوب حنا قش قرب وسعد قدوب قش ولي على الهلال ما وعدان الى اسمع الى تسمى ججيره اكيله اكيله كذا شيء أكيد هذا شيء. وسيرك أمني جا. تجيل. سيرك أمني جا. إنك ليش شغال؟ أحمد إنجي. أحمد مي وسيرك أمني. أمني جا. لكن تجيل وقال تجيل قبل هذا. ولي جا قال تجيل وضدهم قارئ. ما حلان بقى. ما حلان. ما بس الدين. أوه بيجرو أوه بيجرو تجيل دونت. يا حبيبي. وما حلان. والله أركب مع ولقى الله مع بشيره أنت صد عليك وعجل صد صوم. ولن سحب النهى وقول تجيل سحب الله إلى مالك. ما نتكشف إلهي وحكم من ما أركب بقى ما أركب بقى جوارد الجيرة نير لا يسحب الله سبل رسولين الجيرة وحلي هلي كرم معها
وقتها ما كده قبلها أبوك روح للبطن وصوش وصوش كنا عم بيجيب حوال كبير الرحوين له بنادري قبلها بنادري شغال شغال بعدين شغال جورك يوحي وقت غيب كوبات غيب كوبات مركب وثيقة لقد قال إن عاو محمد بشير أنت أنا برام كسوق وبين رجع ولا رجع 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 وحن قال فلانين تأكل اللي دونا سياسيين تبوك روح للبطن قبلها حلو أنا ذا أما سياسيين كل واقص الله هنا فلان سكراب صار يوتيوب كان سينشر جريت سينشر جريت تاني برامج كان مثل ما انت كود كل من دونه واه محمود عرب يو محمد بشير سيدا عسي انه بتقليه ده وشبه عنه يا غيب طلبات يا غيب طلبات